السلام علیکم دوستو، اساں اپݨے پیارے بھائی جمیل انجم دے کٹھے ٻیٹھے۔ ٻہوں پیاریاں نظماں، ٻہوں پیارے شعر پڑھدے، باکمال پڑھدے۔ اے نئیں پتہ اپݨے ہن یا پرائے ہن، لیکن لاجواب پڑھدے۔ ساݙا دوست ہے، پیارا دوست ہے۔ اڄ ساکوں ٹائم ݙتے سی، اساں ایندے شکر گزار ہیں۔ لیکن ساݙے چینل کوں یاد رکھیسو، سبسکرائب کریسو اور او گھنٹی والے نشان کوں وی دبیسو۔ جمیل انجم دے نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ اے ساݙے پیارے بھائی ہن، ساݙے دوست ہن۔ قوم کاسٹ لنگاہ ہے، بس اے بچپن کنے اڄ تک اساں ایویں ݙٹھے، کھلدا ہسدا، محبتاں۔ اڄ انہاں دی بڑی مہربانی تھئی ہے جو محبت بھرے ݙو لفظ، ݙو ٻول ساکوں سݨوائے۔ مہربانی بھائی، یاد رکھیسو، اے ساݙا چینل ہے تھل دامان۔ لائیندا جو پئیں تاں ݙسا، اتنا سانول کتھئیں رستے اندر چھڑیسیں تاں کائنا۔ محبت دے بحر اچ بھنور وات ݙے کے سڄݨ ٻیڑی ساݙی ٻوڑیسیں تاں کائنا۔ جیکر لا کھڑیجے تاں سر تیں چویجے، لڳی ہوئی کوں ول مردیں جیندیں نبھیجے، نبھیجے تاں اینجھی ولا کھلدیں کھلدیں محبت دا ہر بار سر تیں چویجے۔ چویجے محبت دے ہر بار کوں تاں ولا انتہا تک نہ سہی کڈھیجے، کڈھیجے تاں ول اپݨے دل کوں کڈھیجے تے کڈھ کے ولا چن دے قدمیں سٹیجے۔ سٹیجے زمانہ تاں بے شک سٹیجے، مگر پیار دی کھیݙ کوں نہ ونڄیجے۔ اے لاوݨ نبھاوݨ دے جو گر ݙسائے می، ݙسا ہاں سڄݨ توں بھلیسیں تاں کائنا۔ ساݙا پیار جانی سچا پیار ہوندے، سچا ساݙا ہر قول اقرار ہوندے۔ سدھے سادے لوک ہیں خدا دی قسم اے، سدھے سادے لوک ہیں تے اعتبار ہوندے۔ جیڑھا بھل ونڄے پیار دی ہر قسم کوں، ساݙے نظریں سانول سزاوار ہوندے۔ تیݙے نال پیار اے تیکوں آہدے پئے ہیں، ذرا سوچ الفت دا کیا بار ہوندے۔ ایں دنیا دے اندر سچے عاشقیں کوں پتھر مارو، اے وی سڄݨ کار ہوندے۔ ایں دنیا دی من کے یا کہیں دی صلاح تیں، ݙسا ساکوں پتھر مریسیں تاں کائنا۔ ساکوں اے وی پک ہے جیڑھے دیداں لیندن، اوہے عشق دی مار ول نئیں پچیندے۔ ایہو عشق ازلوں جݙاں دید ماراں، جیڑھے گھر کوں اپݨا چا مسکن بݨیندے۔ اوہوں گھر دی ہر شئے کوں لا کے اے تیݙی ٻلیندے، سڑیندے تے خوشیاں منیندے۔ کتھئیں کہیں دے کتیاں دے منہ کھڑ چمیندے، کتھئیں کہیں دیاں پٹھیاں چا کھلوں لویندے۔ کتھئیں کہیں کوں رنگیں محلیں چوں کڈھ کے ولا ݙے کے کاسے چا در در پنیندے۔ ایہو حال ساݙا جیکر تھی ونڄے تاں ݙسا ساݙا کاسا بھنیسیں تاں کائنا۔ لا لا کے لاریں دی لا چھوڑیو جانی، ولا اپݨے دل توں بھلا چھوڑیو جانی۔ ایں رووݨ دے واقف کݙہیں کائنا ہاسے، ایں رووݨ دا گر وی سکھا چھوڑیو جانی۔ فقط اپݨے ہاسے تماشے دی خاطر، ساکوں جڳ تماشا بݨا چھوڑیو جانی۔ پہلے ساکوں ݙے ݙے کے الفت دیاں چوڳاں، زمانے توں اچا اݙا چھوڑیو جانی۔ ولا نال ہتھیں دے کھم ساݙے کھوہ کے، ایویں وچ قفس دے بھکا چھوڑیو جانی۔ کھتھے ہوئے کھمبیں والے بازیں کوں ݙس ہاں، کݙہیں نال چڑیاں بھڑیسیں تاں کائنا۔ تیکوں اپݨے خوابیں دی تعبیر لکھداں، مصور دی شاہکار تصویر لکھداں۔ تیݙے ٻاجھ ہر شعر میݙا ادھورے، تیݙے ناں دی ہر ہک میں تحریر لکھداں۔ توں سوہݨا ہئیں سوہݨیں دا سردار ہئیں چن، ودا حسن تیݙے دی تفسیر لکھداں۔ میکوں اپݨی قسمت تے ہے ناز اطہر، تیکوں اپݨا مقسوم تقدیر لکھداں۔ تیݙے ہونٹ لڳدن میکوں مئے دے پیالے، تیݙے نین سوہݨیں کوں شمشیر لکھداں۔ تیݙا رخ ہے کعبہ تے چہرہ ہجر اسود، اینکوں بوسہ ݙیواں رکیسیں تاں کائنا۔ لائیندا جو پئیں تاں ݙسا اتنا سانول، کتھئیں رستے اندر چھڑیسیں تاں کائنا۔ محبت دے بحر اچ بھنور وات ݙے کے سڄݨ ٻیڑی۔